او ساعت زمستان ورف زودتر جه گذشته سالان فیتله ورستان داره بود. هوا خو سردی حسابی بروز داره بود. سفینه که چند سالی بود که اونو چومن چه سوی کفته بود، همه تا سالمانستان عادت داشتی خودش چلشه و چیکچی اساس مساسه فچم بازار جا بینیو مجمع میان سفره سردی چنیو کرسی سر بنابسی منتظر بیس. امسال هم حتی ناجه داشتی قاسم خوره چلشه بریونه فرسانه. او روز سفینه نه خودش کوچیدن ترانزیستی رادیو جا بیشتوست بود که جنگ فیصله پیدا کدیو هزودیان قاسم و گردیو دوتا ایجایی چلشه بره کرسی کنر نشنیدیو قاسم اون ره فال حافظ بازه کنه. او روز سفینه نه هندوان فرش صدایی که بیشتفست اصاد سگیفته با مو درس رو ایتا کوچیدن هندوانه فکر خانه یکی بودرون شونده بود وشن همساده آقای اخلاقی اونه فارسی و گفت خدا تره قوت بده صفی خانم، امسال هم خورم حسابی انگاری گفتن داری چلشه بره. سفینه بگردسته بگفت آقای اخلاقی جان ده نه پای قوتی با من استه داره نه چومان رسوی ناجه دارم امسال لاغل می قاسم سروازی جا مرخصه و بای شاید می دست اصاب بیو ایپچه می کمر رسته ناراحتانه و بستن صفی خانم می کمال و قاسم هر دو ایجا ایتا سنگر میان خدمت دارید بگردید راستی تی دست درد نکنه تی پارسال با وقت گردن شرف و پشم و جراب امسالم می جان به داره. خواه مرا جختلانشو ببرسم تی بغلی اتاق مستاجر که تر اذیت نکنه. آخر اون پیرمرد سفارش بودید ایتا مطمئن جگه یا اونه اتاق فگیرم که دانشگاه نزدیکی بود. خدا شما رو خیر بده آقای اخلاقی. من این نفر آدمم خورم دختره که اگلفم مرا فرسه دانه می قاسم بشو خدمت سه. سفینه نه فکر کنی نکنه که قاسم پارسال مانستان اونه چلشه بره جوابونه. قاسم خودش خوش اخلاقی وسی پادگان فرمانده اون اسم جز به مرخصی فگیران دخواده بود اما نتانسته بود پارسال خوره چلشه بره فرسانه. سفینه نه کرسی دور لحاف مرخ خورم حسابی بگیر ایتا سفره میان خشب هندوانی و بیشت برنج و مرجی و سرخاکود تخمه جمع جورم ترانزیستوری رادیو صدای جورم خیلی زمان بود که حق سعی بودی ایجو دستکش ببافیو اونه تمام کنه فد قاسم. حیف که پارسال درست 40 روز زور زماش بود که هدفایی کموایی که دستا گفته داشتی اونه چپ دست لام هست. هوا تازه تاریکا بستنده سفینه نه یه ترکمی دا بستنده بود که ایتا موتور صدا اونه و خوب داره بود. قاسم سربازی لباس تو کده موتور جا بمو بجیر و راد کف خوشان خانه داره. اتاق در ایتا جیرینگ صدا امره بازه خلاصه بمو ازای قاسم جان قبلتی امان باد جبه اترو بوی تیشینا مال باور بیا پیش در بیا میور بینیش. قاسم زانو بزه خو مارو سر خوش دپسی ایتا دستی اونه کشه گفتو خو سر بنا اونه زانو سر.
سفینه نه کاموای زمین بنایو اون سر دیما دست بکش پسی اون راست بال شکوف سرکی فارسی مکس بود نه تنسی و چشمان عرصیه بداره و گفت لاغر ابوستی پسر جان خلاصه جنگ فیصله پیدا بود پارسال تی منتظر بومزای فکر بودم نکنه که تونم قاسم دکفت اونه گبه میانو اونه گبه بابه بوسی و گفت پارسال مرخصی فگیفت بو مارجان خواستیم چلشه بره فرسم اما قسمت نبود زور زمت بو که جاده من امه پاجیر و ترکست و بیمارستان جا سر بیرون باوردی سفینه نه و تو که چومان ارسو اون دستمال گوشی جا فوستی قاسم پیشانی رو و تا کش دیوار تکی بدایو و تو که اون دست قاسم سر خوشدهی بگفت تیر راست دستم که و یه جاب نیزای همه تالیم هم زای جان بازم خود سر دیوار بچسبنی و تم بزای و ده یک کلامم گب نسی